بلوچستان حکومت ءَ ماہیگیری ءِ سرا 2 ماہ ءِ بندش جتگ۔ حکومت بلوچستان محکمہ فشریز اینڈ کوسٹل ڈیولپمنٹ ءِ زرعی حیات ءِ افزائش نسل ءِ سیزن نیام ءَ 1 جون ءَ چہ 31 جولائی داں فشریز آرڈیننس 1971 ءِ سیکشن 6 ءِ تہا اختیار کارمرز کنان ءَ 2 ماہ داں ہمک وڑیں ماہیگیری لانچ، جال ءُ آلات ءِ کارمرز ءِ سرا بندش جتگ۔ اے بندش بلوچستان ءِ ساحلی دمگاں ہوار ڈیمز، نہر ءَ نافذ ہم بی۔ اے نیام ءَ جارگ شنگ کنان ءَ گوشگ بوتگ، ماہیگ ءُ ایدگہ آبی حیات ءِ افزائش ءِ نسل ءِ تحفظ ءِ واستہ اے بندش جنگ بیتگ، جبکہ درستیں متعلقہ ادارہ افسرانی بندش ءِ سرا ترندی عمل درآمد کنائینگ ءِ کڈنی داتگ۔ ساجد نور، حکومت بلوچستان ءَ ماہیگ گرگ ءِ سرا 2 ماہ ءَ بندش جتگ، ایشی حوالہ ءَ چہ مزید تفصیل بگوش مارا۔ جی بچار، بلوچستان حکومت یا محکمہ فشریز ءِ نیمگ ءَ چہ جتگیں بندش یا پابندی نوکیں ہبرے نہ ایں۔ چونکہ ہمک سال جون، جولائی ءِ کہ ماہ باں، محکمہ فشریز بلوچستان ءِ نیمگ ءَ چہ اے پابندی جنگ بی۔ آئی ءِ سبب اش انت کہ اے دوئیں ماہ بزاں جون جولائی ءِ ماہ ءَ ماہیگانی استیں ہیک دئیگ ءِ موسم ایں۔ انچیں ماہیگ استاں کہ آ تیاب ءِ دپ ءَ کایاں، ریامانی نیام ءَ ہیک دیاں ءُ بازیں ماہیگ انچیں استاں نیلیں زر ءَ رواں ہیک دیاں۔ نوں ہمے وجہ ایں کہ محکمہ فشریز اے دوئیں ماہاں شکار ءِ سرا، ماہیگ ءِ شکار ءِ سرا پابندی جاں تاکہ ماہیگانی ہما نسل ءِ تہا گیشی بیت ایں۔ جی۔ اے جو محکمہ ایں، اے ایوکا جو استی بندش کالی ایشاں جتا یا ایشانی افزائش نسل ءِ واسطہ کوئی اقدام کتا کہ ایشانی جو استی شریں وڑا افزائش بہ بی؟ بچار، محکمہ فشریز بلوچستان ءِ بابت ءَ اگاں ہبر بکنے تہ آئی ءِ کار اش انت کہ آ ہر وخت ءَ ماہیگیران ءَ سرپدی داں، اش مختلف ماہیگانی سیزن با کہ آنی ہیک دئیگ ءِ سیزن بی، آ ماہیگیراں اے سرپدی داں کہ اے سیزن ءَ مروئے، شکار مکنے۔ باقی اے و ہما علاقہ ءِ ہرچی کہ ماہیگیر استاں، اے آیانی سرا انت کہ آ بازیں ماہیگیر تنظیم استاں، آ ہوں وتی ماہیگیر ءَ مکن کناں کہ مختلف ماہیگانی کہ ہیک دئیگ ءِ سیزن بی، آ ایشانی شکار ءَ مکناں تاکہ ایشانی استیں ردوم ءِ تہا گیشی بیت، ایشانی نسل ءِ تہا گیشی بیت۔ باقی محکمہ فشریز ءِ جند انگت ءَ اے وڑیں اقدامے آئی ءَ نہ زرتہ بلوچستان ءِ تیاب دپ ءَ کہ آ اودا استیں ماہیگ ءِ ہما نسل کشی رکینگ بہ بی کہ آئی ءِ استیں یا نسل ءِ تہا گیشی آرگ بہ بی۔ جی۔ جی، باز باز منتوار آں ساجد نور۔